du deuxième fichier اللي بعثولكم فيه une deuxième formule حبيت نعملها إيطالية جيت فيها une faute de calcul donc تحضروا بالفيشي اللي بعثولكم الثاني هذاك مش الأولاني اللي صلحت فيه معناها نجيب باش نعاود نحطها لكم الفورمول معناها صحيحة ما قلت هكاك خلي هكا أسهل معناها اللي هما باش يجيهم بقل فورمول معناها باهي بالسيري عندكم ان تابلو هذاك اش فيه تاخذوا بحذاكم لا سيري خاطر انا ما نجمش نحط نبدل لازم يكون رايح الفناتر برك دونك عندكم ان تابلو فيه une consommation y en fonction d'un revenu x quel que soit معناها l'exercice اللي باش يجيكم une série de valeurs y pour une série de valeurs x وعندهم le même nombre باش يجيكم نجمو تجيكم دي سيري بروت مش منظمين مثلا une série منظمين معناها les valeurs elles sont classées dans un ordre يا اما croissant ولا décroissant ولا يجيكم مش منظمين هكاك جات بعضهم les valeurs en tout cas y correspondant à des valeurs x ou le même nombre de valeurs que ce soit x ou y عندنا le même nombre معناها n هذاك série statistique les valeurs هذوكم correspondent مش معناها باش احنا une association كيفاش on va associer ces deux variables باش نحاولوا relation معناها une relation بيناتهم مش معناها الريلاسيون هذايا معناها vous aurez un nuage de points باش نعطيو لكم آلة معناها مش انتوما باش تصوروه واش معناها باش نجيو نعملوا ان graphe نحطوا على l'axe des abscisses les x internes ou sur l'axe des ordonnées les y internes les x internes cherchons هذا ce qu'on appelle un nuage de points un nuage de points ليش كي سحابة هاكا هو لهنا les points internes ماهمش يعطيونا معناها pas nécessairement باش يعطيونا un modèle mathématique عندكم في الكور هذاك اللي عملناه مش نهار الخميس هذا السبت اللي فات عندكم مش السبت اللي فات هذا اللي بتاع مش البارح اللي قبله في لي différentes sortes de nuages de points وشنو هما لي موديل ماتيماتيك اللي نجمو نعوضوهم بهم خاطر كي يبدا عندي موديل هكا هنا النواج دو بوان هذا ما نجمش انا جو بو با علاش نعملوا احنا نشوفوا elles sont elles peuvent être le comportement نتاعهم peut être assimilé à celui d'une droite قراب لبعضهم هنا دونك نجم نعوضهم جو بو موديليزي الموديل هذاك نتاعي باغ اون دروات علاش نعوضو باغ اون دروات باش نجم مثلا نحسب دوتر فالور دو y بوغ دي فالور x اللي انا ما عنديش في السيري نتاعي مثلا نشوفوا اللي في Donc, شوفوا في السيري نتاعي مثلا عندي consommation y elle correspond à un revenu x le revenu x هذاك ماهوش مثلا عندي 100 200 300 400 500 لهنا هذوما حتى ل 700 مثلا ما عنديش 450 نحب انا نطلع الكونسوماسيون y pour un revenu x 450 باش نطلع الريفونو x pour une consommation pour une consommation et un revenu x en 450 يلزم تبدا عندي la formule de la droite هذا y en fonction de x هذا معناها الكوريلاسيون نجمو مثلا اذا كان جات نقول نجم تكون مثلا لهنايا شوفوا في الكور فما تدريبات هذيك اللي بعثوا لكم كوفيشي كيفاش يبدا عندي ان كومبورتمون مثلا مش لي دوني نو سون با لينيير باغ اكزومبل نجم يكونوا مثلا دي دوني اكسبونونسيال
أنا مش هاي في l'écran. باهي قلت لكم نجموا نبداو مثلا عندي دي دوني مش obligatoirement يكونوا دي دوني لينيير ينجموا يكونوا دي دوني مثلا une courbe exponentielle تنجم تكون une courbe puissance تنجم تكون لا droite ولا لا droite ولا لا courbe elle est croissante تنجم تكون décroissante تنجم تكون une parabole تنجم تكون une hyperbole احنا dans le cas في les exercices هذوما اللي عطيتهم لكم le comportement اللي هناك des données il est linéaire linéaire معناها les points نتاعنا on va les représenter par une droite وفي فما الابتداء numéro 8 هذاك وريتكم كيفاش يبدا الكومبورتمون مثلا تنجم تكون une courbe puissance ولا exponentielle نجموا معناها كيفاش on peut معناها ajuster linéairement non linéaire نزيدوا une fonction logarithme à gauche et à droite الكور اللي موجوده ومن بعد نردوهم comme étant مثلا عندهم un comportement linéaire ونقارنوا بيناتهم الكومبورتمون linéaire باهي mais pour le moment هذا عندكم باش يجيكم الوجه معناها في الإكزرسيس هذوما اللي صلحناهم أنواع دو على الكور اللي عطيتهولكم دونك يجينا هذا النوع دو بوان لا بروميير شوز كون في شنو نعملو نحسبو لا موين دي زيكس la moyenne des x est la somme des x sur n ou la moyenne des y est la somme des y sur n. La somme des x sur n عندكم في السيري هذيك اللي في التابلو كله وحدكم بربي وحدكم la série. Donc في التابلو فيها consommation y وفي la deuxième ligne فما revenu x. تحسبوا la moyenne des x. تحسبوا 100 plus 200 plus 300 plus 400 plus 500 plus 700 et vous divisez par 6 le nombre de revenus. La consommation Y, pour pouvoir calculer la consommation Y et la moyenne il y a la somme des Y sur N. Fait tableau, il y a 80 plus 170 plus 220 plus 250 plus 350 plus 420 la somme et vous divisez par 6. Donc, le revenu, la moyenne, c'est le revenu moyen d'un ménage. Les exercices, ce sont des revenus. Ou Y, c'est la consommation moyenne par ménage. Bah, je n'ai pas qui met le tableau de distribution statistique les cours et les TD, les chemins vous allez dresser un autre type de tableau. اللي هو شيء التابلو نتاعنا puisqu'on a deux variables احنا لهنا عندنا الاكس والاي y en fonction de x ديما باش تكون هو باش يقول لكم في كيلكو سوا ليكزرسيس شنو هما لي دوني اللي معناها vous allez trouver ça معناها على الميرج دو بوان شنو الحاجه اللي هما يعني donc le variable اللي en fonction de l'autre variable. Donc, la consommation Y, c'est aussi une variable. Ce sont deux variables. On a une corrélation, on a une relation. Tu vois, une corrélation en cours. Donc, le bin X ou Y. Donc, on a la droite Y en fonction de X. Donc, qui a le tableau de distribution statistique? بربي مش كما في التي ما فيهمش ما تقدروش تستنبطوا نهار الدفوار ولا ديس عندكم ان تابلو فيه 5 كولون تصوروا ان تابلو فيه 5 كولون لا تصوروا لا واحده ناقصه لا واحده زايده ايش فيه التابلو فيه y i x i هذوما اللي موجودين في السيري بوينت نتاعكم هنا من بعد تعملوا لو برودوي y i x i من بعد تعملوا xi au carré yi au carré عمالي سطرت لهنا الاكس اي والاي اي هذايا سي لا سوم دي زي اي معناها 80 مع 170 مع 220 مع 215 لي تابلو الاخرين فما امكان هنا فيها شنو اللوطه دونك هذايا سي لا سوم اون في لا سوم دو سا هما الكل سو سون دي سوم هذوما اكس اي دونك هذايا شنو 100 بلس 200 بلس 300 بلس 400 بلس 500 بلس 700 اللي هي 2200 لهنا la somme des y, x, i, y, i. معناها كل هذوما كل
Dans chaque ligne, je vais faire le produit des xi par yi. Donc, je vais 100 fois 80, 8000, 200 fois 70, 34 000, 300 fois 220, 66 000, 400 fois 250, 100 000, 500 fois 350, 175 000, 700 fois 420, 294 000, 2200 fois 1490 égale 677 000. Donc, les x au carré. euh, donc, donc, x au carré, 100 au carré, 700 au carré. ومن بعد نجمع هذم الكل هذه سي une somme 10 000 plus 80 000 plus 90 000 plus 160 000 plus 250 000 plus 490 000. لهنا les y au carré هي شنو 80 au carré 170 au carré 220 au carré مدام بالله الإكس لهنا من بعد تتحسب نعم شنو إكس إي أو كاري xi au carré et la valeur de xi est au carré. Donc, 100 au carré, tatini 10 000. 200 au carré, tatini 40 000. 300 au carré, tatini 90 000. 22. بعد نجمعهم plus 90 000 plus 160 000 plus 250. Y au carré, la même chose. نجي Y لهنا 80 au carré 10 400, 170 au carré 28 900, 220 au carré 48 400, 250 au carré 62 500, 350 au carré. En bas, je vais faire la somme des 6 400 plus 28 000 plus 48 400 plus 62 500 plus 122 500 نجمعهم الكل نلقاهم 445 100. بعد علاش انا جو في faire ça هذا الكل انا عندي ما وعندي une variable où je vais chercher un modèle mathématique. شنو هو le modèle mathématique? C'est une droite de régression linéaire. Je vais régresser y en x de des points هذوما par rapport à une droite اللي تتعدى في وسطهم وهذا c'est une modélisation mathématique. Donc, علاش أنا نعمل la modélisation mathématique? C'est يا إما pour déterminer des valeurs اللي هما موجودين ما بين les valeurs اللي عندي أنا ما عنديش y والا باش prévoir d'autres valeurs في الفيتور ولا قبل معناها مش بعد برشا نبعد برشا ديما المارج ديغور تكبر ونجموا لي فالور يتبدلوا نجم الكومبورتمون لهنا ما عادش يولي ان كومبورتمون يعني نجم يتبدل دونك نجم نعملها معناها الاستيماسيون تاعي elle serait plus ou moins fiable. دونك بعد ما عملت التابلو نتاعي اللي انا ما يلزمنيش نزيد فيه حتى كولون ولا نقص فيه حتى كولون نعطيهم اكس اي يكغيك اي باش تعملوا اكس اي او كاري fois y x i au carré, x i fois y x i au carré, y i au carré. Ou nous, vous allez faire la somme des colonnes. Des cases موجودين في الكولون. تجمعهم الكل. Essayez d'apporter كل واحد une calculatrice. فما calcul مش نتاع بشكل تسلف. Donc, بعد شنو نعمل؟ أنا علاش نعمل الكل؟ شنو ما عنديش أنا كيفاش نصور؟ أنا باش نعطيكم. Mais vous ne pouvez pas déterminer graphiquement l'Y. Cherchez toujours comme مثلا في الكيستيون l'exercice. Déterminer les coefficients A et B de la droite des moindres carrés qui ajustent ce nuage. La droite des moindres carrés, la droite de régression linéaire, la droite des moindres carrés. On va essayer de déterminer A هذا 0,56 والB اللي هو 43. A plus B عندها la forme A plus B. الA نكتبوها هكا زاد A expliquer نجمو فيها كيما l'arc صغير فوقها مش accent circonflexe هذيك. والB نجمو نكتبوها ما يصيرش تكتبوا A نورمال واحدة فما حتى مشكل. B كيف نجمو نكتبوها هكا بإكسبليكي معناها فوقها مش accent circonflexe هذيك كي l'arc صغير. B donc شنو هي la formule de A؟ donc عملتوا التابلو انتم. La formule de A هي شنو هي؟ somme des x, y, y.
هي moins n اللي هي 6 عندي 6 variables هنا هنا 6 في la série brute هذيك نتاعكم عندكم 6 revenus de x donc moins 6 fois moins 6 fois la moyenne des x ما حسبناها من الاول donc la moyenne des x هي هذه هذوما الكل 2200 sur 6 هاي حسبناها من الاول donc la moyenne des x قداش fois la moyenne des y moyenne des y زاد حسبناها كيفاش من الاول اللي هي la somme des y الكل هذه sur R la moyenne des y sur 6 معناها donc sur la formule sur la somme des x au carré la somme des x au carré هي x au carré la somme نتاعهم الكل donc كلهم au carré كل واحدة au carré كل واحدة au carré بعد نجمعهم donc sur la somme des x نعم Madame, pour calculer la coefficient de corrélation, coefficient de corrélation مازال ما خلطناش الكويفيسيون دو كوريلاسيون توا قاعدين نحسبوا في الA والB اللي هما لي كويفيسيون دو لا droite des moindres carrés ماهوش الكويفيسيون دو كوريلاسيون هذا اوكي دونك هذه سي لا فورمول نتاع الA عندكم انتم تكتبوا لا فورمول هذه vous devez la prendre ومن بعد عندكم بالتابلو تخرجوا لي شيفر الكل somme des x y هي هاي moins n 6 عندكم في السيري نتاعكم عندكم 6 valeurs de x و 6 valeurs de y فوالا حسبناها الفوق لهنا هاي فوالا moyenne des y حسبناها الفوق sur la somme des x au carré وين هي la somme des x au carré هاي des x au carré هي الأخرانية بالكل c'est la somme des x au carré moins n اللي هي 6 fois la moyenne des x au carré la moyenne des x هي عندنا حسبناها au carré اللي هو شنو يمثل دلتا x sur دلتا y ايش معناها بعد شنو بعد نمشي نلوج على البي هي شنو هي البي هي سي لا موين دي زي غريك هاي عندي الفوق نحي منها الار اللي لقيتها كو جو فيان فوا لا موين دي زيكس هاي كذا نلقى البي دونك البي لقيت البي بعد نكتب الدروات نتاعي شنو هي y en fonction de x y égale 0 a اللي هي 0,56 x plus 43 هي سي une question واضح ولا شكون مش فاهم حاجه لهنا سي لا ميم exercice اي نعم اسكو لي شيفر اللي نلقاوهم كي نحسبوا هكا هما نفسهم اللي نلقاوهم في نعم خاطر الابار والبيبار يطلعوا في الكالكول شنو معناها نجم تطلع بالكالكول شنو اي حاجه نجم شنو مانيش نسمع بالكالكول قلت لك مادام الابار والبيبار نجم نلقاوهم بالكالكول نجم جوست نحط الفورمول ومن بعد نحط هما ماهمش ما هذه ماهيش المقدمه دو لا دوغوات عنده لا فورمول نتاعو هذه والبي كيف داكور مدام بربي سامحني سي لوردوني ا لوريجين باش معناها ماهمش ابار وبيبار هذيك قلت لكم ماهوش واحد نعم تفضل سامحني نجموا نصبوا التابلو في وسط الكالكولاتريس ونخرجوا الA والبي يعني نحطوا لك الفورمول وكل لا انت بزيت سوبوزي تعاودوا بزيت تعطيني التابلو لي فالور في وسط التابلو هذا معناها نحطوا لك
مش لازم نقعدوا نفكروا معناها جست نحطوا لك الفورمول ونحطوا لهم الريزلت. التابلو هذا راهو يلزمني نلقاه هنا في الكوبي نتاعكم باللي فالور نتاعو الكل. اي نحكي على نحكي مثلا على الفورمول وتحطهم هما التابلو هذاك كامل ومن بعد تصب في وسط الكالكولاتريس وتخرج لك الاج الفورمول ومن بعد تحط الريزلت. بون ما يهمنيش فيكم هكاك بعد المفيد انا نلقى التابلو هذا الكل نتاعي ونلقى لا فورمول من بعد معناها كان طلع الريزلت نتاعكم صحيح طلع الريزلت غالب معناها في الكالكول من بعد vous aurez une note sur la feuille بربي quand vous répondez aux questions essayez de numéroter les pages نتاعكم اللوطة مقعدش العبد ينقص التابلو من الأول نحسب لي موين نتاع لي كراك ومن بعد نعمل التابلو نتاعي هذا معناها نكتب لي سال تنظم الخدمة كل كيسيون نوروها الكيسيون مش كيسيون هكاك تعوم وحدة في البحر ما تعرفيش اللي تبع الكيسيون 1 ولا 2 ولا 3 ولا نكمل يزيد يحط لك ما يحطلكش حتى على لاكس دي زوردوني شنو هذاك الانستغرام تاع عنده 2 3 انستغرام تعرفوش انت شنو هذا اون فونكسيون دو كوا دونك اسيي معناها être réfléchi وركزوا دونك باهي تلقاو الا والبي تكتبوا لا droite نتاعكم l'équation de la droite des moindres carrés droite des moindres carrés l'abréviation تاعها DMC B.MC دونك بعد عندكم شيء vous allez interpréter نعم مدام 366.6 اللي كان لقيناه أنهي في الآ هذه 366.6 هذه لا موين مش لا موين سو ني با لا موين راهي الآ هذايا هي 366.6 c'est x la moyenne des x ce n'est pas une moyenne هذا يا بنتي هذا ماهوش باغ هذيك إلى حق صغير تسمى à expliquer 366.6 هي la moyenne des x 248.8 هي la moyenne des y من بعد هذوك من الاكس باغ والاكريت باغ نعوضهم في وسط الفورمول هذايا جرب عوضهم في وسط الفورمول هذايا واحسب معناها la somme des x y moins n fois la somme des x fois la somme la moyenne des y sur la somme des x au carré هذايا moins n 6 fois la moyenne des x au carré اللي هي هذيك 366.6 لهنا 366.6 في وسط لا فورمول من بعد تحسبوا الأ قداش تعطيكم هذيك الريزولتا من بعد البي سي لوردوني à l'origine معناها كي تبدا الأ نتاعي ديجال زيرو مش معناها البي لوردوني à l'origine البي قداش البي هي سي 43 هنا هذيك لوردوني à l'origine نتاعي البي هي شنو سي لا موين دي y moins a الأ la valeur de a que je viens de trouver 0,56 fois x باغ اللي هي لا موين دي x اللي حسبتها الفوق فهمتوا ايجال 43 ليه صحيح الكالكول هذا اللي فيريفيه هذه معناها الادغوات صورها الاكسل وحط ليكواسيون معناها بالضبط كيما الكالكول اللي حسبته انا مش ماهيش غلطه هذه الفالور هذيك فما انتي فوت كانت في الفورمول نتاع اللي وقت اللي جيت باش نحلها فما واحده ما كتبتش صار حطيتها خليتها لا موين نحيتها لكم كومبليتمون معناها هذيك الواحد بدلت الفالور عاود حسبته دونك هي y ايجال 0,56 بلس 43 واضح ولا حتى لهنا واضح ولا وي مدام دونك هنا هذه شنو vous allez déterminer كيف عندكم des questions هما c'est le même type d'exercice donc عندكم تبدلوا لكم c'est sûr معناها حاجه en fonction de معناها des mêmes valeurs x والا نجموا نجيكم كيما في الاكزرسيس اللي من بعد
هما حاشين en fonction des mêmes x, des mêmes valeurs de x, mais sur deux nuages de points différents. Donc, on va interpréter l'A ou le B, interpréter شنو هما الA ou le B هذوما. الA لهنا l'A égale 0,46 égale delta x sur delta y, dérivée de x sur dérivée de y. Cela signifie que si le revenu x augmente de 100 dinars, alors la consommation y augmente de 56 dinars. A est la proportion marginale à consommer. Donc, l'A, c'est un effectif marginal. L'interprétation de A, c'est un effectif marginal. Je un effectif marginal. On est à la قد ما تزيد في l'unité, tu passes d'une unité, مثلا I-1 في les xi-1 à une unité juste اللي بعدها اللي هي xi. قديش هنا مثلا dans ce cas l'y اللي هي consommation, elle va augmenter de combien? هذا ايش معناها un effectif marginal. Donc هنا في الكا تاعنا puisque احنا عم نحكيو على revenu consommation, donc la proportion marginale puisque احنا les x نتاعنا كان ترجعوا للسيري تلقاو les x la série des x les x sont en train d'augmenter de 100 dinars à chaque fois. On passe مثلا من 100 ل 200 من 200 ل 300 من 300 ل 400 ديما نزيدوا في 100. دونك وقت اللي احنا كل مره نزيدوا 100 ما بين l'unité والunité اللي معناها ما بين الفالور والفالور اللي بعدها قداش يزيد الاي elle de 56 dinars. فهمتوا؟ puisque l'unité interne à l'axe des abscisses elle est multipliée par 100, donc elle est 0,56. نضربها par 100, donc تولي 56 dinars. Donc dis-moi toujours l'A c'est un effectif marginal, l'interprétation interne. Le B est où? Le B ايش معناها؟ Le B c'est l'ordonnée à l'origine بيكسبليكي. نعم. مش عندنا الفورمول نحن باش نحسب الA وال B. عندنا فورمولا هي انا حاطين هذه الفورمولا نتاع الA وهذه الفورمولا نتاع الB. موجودة الفورمول من قبل ما نحسبهم ولا بعد ما حسبنا الA وال B معناها عندنا ليه ce sont des formules à apprendre. احنا ليش on dessine ce tableau؟ باش نحسبوا باللي فورمول هذوما الموجودين هنا هذه الA وال B. هذه ce n'est pas c'est un coefficient directeur. c'est l'ordonnée à l'origine. A expliqué, B expliqué. Juste, nous, apparemment, même chose comme l'arc صغير فوقها. Mais مش لازم اكتبوا A وحدها, c'est pas la peine. لازم نطحيهم, ما تكونش obligé باش تكتبوا A و B. ما فهمتش شنو هي الفورمولا اللي تحكيوا لي عليها باش نحسبوا الA وال B. لا نقصد مدام l'équation de la droite. موجودة الA وال B قبل ما نحسبوها. على الغرف هذه حاجة موجودة هنا الأول. égale 0,6x plus 4. شو نشوف التابلو نتاعي صحيح؟ ليه ليه que ce soit la droite ولا la courbe ولا الواحد نتاع النياج دو بوان. ليه vous allez chercher ça. انا حطيت هذه من بعد خاطر واحد دونك باش واحد اما انتوما vous aurez des points éparpillés هذاك هو كاين عندكم معناها فهمت؟ d'accord. انتوما باش تلوجوا على donc vous aurez une série de données qui m'a fait l'exercice بالضبط معناها vous aurez le même exercice qui m'a عندكم في الواحد هذا c'est le corrigé في السيري série شوف شو عندك في السيري تعرف اللي عندك une série de données deux séries brutes des valeurs de x ou des valeurs de y وعندكم un nuage de points ما في حتى شيء consommation y en fonction des revenus x ou des points هكا sur le graphe هكا مش هذه l'équation de la droite قلت هذه انا حطيتها باش نثبت فيها الكالكول معناها donc عندكم الفورمول هذه نتاع الA تحسبوا الA عندكم هذه الفورمول نتاع الB تحسبوا الB قبل هذا تعملوا لو ميم تابلو كيف بالضبط
ومن بعد وتحسب ما تنساش de calculer, n'oubliez pas de calculer la moyenne des x ou la moyenne des y. من بعد l'interprétation de A, قلنا A c'est toujours un effectif marginal. B égale 43, cela signifie que si le revenu X est égal à 0, alors la consommation est égale à 43. Donc, B, c'est redonné à l'origine, le droit de terre l'axe, نشوف l'intersection مع l'axe des ordonnées. تشوفوا اللي نلقى à peu près la valeur نتاعي حتى à partir du graphique je peux la déterminer approximativement. خاطر كي نطول هذه l'ordonnée à l'origine اش معناها وقت اللي x égale à 0, donc elle va s'annuler. Donc y égale directement le b. Y égale b. Donc, il y a l'ordonnée la droite jusqu'à l'axe des ordonnées, on a l'intersection. Donc, à peu près à 43. في الزون هذيك je معناها وقت اللي في الكونسومation y en fonction du revenu x معناها y égale 43 l'ordonnée à l'origine معناها حتى لو كان معنا alors 43 est la consommation minimale incompressible c'est le minimum vital pour un ménage معناها هذاك اقل حاجه اللي يعيش بها un ménage اللي هي 43 هي الفالور هذيك 43 معناها حتى لو كان هنا ما عنديش الريفونو نتاعي il ne peut pas partir à partir de zéro لهنا معناها الريفونو اقل حاجه نجم يعيش بها لو ménage اللي هي 43 la valeur هذيك 43 donc هذيك اش معناها اللي انتم معناها vous allez l'approprier les données اللي عندكم le B c'est un effectif l'effectif B c'est une valeur fixe ما تتبدلش ال B donc valeur fixe ou l'autre que ce soit مثلا que j'ai cuisine مثلا elle est en train de produire des articles je معناها y en fonction de x A ما بين le passage de معناها مثلا elle va produire 2 unités وبعد elle va produire 3 تزيد معناها معناها le prix هذاك اللي تزيدوا على l'unité ال 43 par exemple هو شنو هو حتى لو كان elle n'est pas en train de produire اش معناها 43 معناها حتى لو كان ما تخدمش معناها الكو elle va dépenser 43 فهمتوا B c'est un coût fixe معناها إذا كان on annule ما فما حتى خدمة ما فماش revenu ما فماش قداش فما الفالور لهنا sur l'axe des Y ça dépend واش عندكم لهنا données sur l'axe des Y donc que ce soit donc ديما هذا c'est un هذا fixe وهذا c'est un effectif marginal هذيك l'interprétation تاعو وتاخذوا l'approprier la série de données اللي عندكم donc بعد اش عندكم calcul du coefficient de corrélation linéaire le coefficient de corrélation linéaire et un petit r هو le rho de x carré le coefficient de corrélation عملوا لي طلب x fois sigma y احنا لهنا الفورمule نتاع الكوفاريانس égale 1 sur n fois la somme des x y y moins la moyenne des x fois la moyenne des y donc حسبنا الكوفاريانس لقيناه des y x y هي الكاز هذه الموجوده في الاخر moins fois 1 sur n 1 sur 6 معناها هكا moins la moyenne des x fois la moyenne des y 360 اللي حسبناهم له بالكل fois 248 23 لقينا الكوفاريانس تاعنا قداش من بعد نعرف اللي انا ليكارتيف هذا جو بو با لو ديتيرميني directement l'écartif franchement c'est la racine carrée de la variance la variance نتاعي هي شنو c'est la somme des x y moins y bar au carré sur n فما في البوك on a déterminé خلينا les formules بتاعنا donc les 1 sur n la somme des x y au carré moins x bar au carré
نشدو ديريكتومون على الفورمول. الفاريونس هذايا حسب الفاريونس تاعها de ce résultat égale 1,97 et la sigma x. Sigma x, on hérite de forme de la variance pas de double y. Sigma y au carré moins y par donc. Donc, علاش كانت عندنا الان سؤال عليهم الكل كي حلينا لو برودوي هذا بالسوم وعندنا الكاري زايدين قعدنا في الاخر الان سور ان ملتيبليي كان باللاسان ديال الفورمول هذايا الثانيه هنا الكوفاريونس هذه والفورمول هذايا من بعد باش نحسب رو دو اكس هنا كالكول نوميريك هنا هو الكوفاريونس الريزولتا دو لا كوفاريونس اللي لقيناه sur sigma x fois sigma y لقيتو 0,98. ترجعوا للكور لهنا comment on va interpréter ce résultat ou comment on va interpréter la qualité de l'ajustement. Plus la valeur de la covariance est قريبة 1, plus l'ajustement interne il est plus la valeur du coefficient de corrélation linéaire قريبة لل 1 plus l'ajustement interne هنا عندنا 0,98. L'ajustement est de bonne qualité. 98% de l'augmentation de la consommation Y est expliquée par l'augmentation du revenu X. Il y a donc une corrélation linéaire positive entre X et Y. Alors, je trouve l'interprétation par les résultats de corrélation linéaire sur le cours. Donc, l'ajustement interne il est de mauvaise qualité, entre 0,5 et 0,8 de qualité moyenne. هذا هو واضح ولا؟ تحسبوا بالكدا التابلو نتاعكم تعاودوا ترجعوا تثبتوا في لي شيفر اللي لقيتوهم الكل خاطر كوميم لي فالور يكونوا شويه باللي زيكس كاري ولي سي كاري ولي زيكس اي ومن بعد تبداو عندكم لي فورمول عفوا تحطوا لي فورمول ما فيها حتى شيء. شكون عنده سؤال؟ مادام بلي مش الكوفاريونس نحسبوه بالموين مش بالغاسين دو موين في بالي حاجه هكا نحسبوه شنو؟ مش نحسبوه بالموين الكوفاريونس كيف صحيح الفورمول كوفاريونس هذه الغاسين عليها انت هو لي كارتيب في الكور نيميرو 9 خلطنا حتى لي كارتيب والكوفاريونس انتم شفتوها كان في الكور هذا خاطر الكوفاريونس اش معناها في الكور نيميرو 9 شفنا خلطنا لي كارتيب سيغما اكس هو سي لا راسين كاري بونور covariance اش معناها ce n'est pas une variance الفاريانس فيها une seule variable شوف لهنا variance de x variance de y الكوفاريانس فيها deux variables x et y شفت داكور فهمت donc الكوفاريانس هو الرو دو x هذا الار الكويفيسيون دو كوريلاسيون هو شنو هو سي لا كوفاريانس sur sigma x fois sigma y l'écart type de x fois l'écart type de y. Le covariance عندكم la formule نتاعها لهنا هاي sigma x ou sigma y تنجموش تطلعوا l'écart type directement. ديما c'est la racine carrée de la variance. La racine carrée de la variance تحسب الفاريانس هاي عندك هذه الفورمول نتاع الفاريانس الرacine carrée نتاعها. من بعد في الاكزرسيس اللي بدلته لكم مرة أخرى قلت لكم فيه واحد هو جوست معناها c'est le même exercice هاو هذا لهنا. Juste covariance de x, y, quelle forme ma formule étalée, n forme des valeurs, هما somme
variance معناها تكتب هكا وتكتبوا هكا ولا تحبوا تحطوا لا فورمول هذايا اما ردوا بالكم somme des x i y i moins la moyenne des x fois la moyenne des y sur directement من غير ما نحسب انا الفاريونس ومن بعد نقولها نحسب l'écart type. Donc la formule اللي هي racine carrée de la variance 1 sur n la somme des x i au carré moins x bar au carré, L l'écart type de y, 1 sur L la somme des y i au carré est égale 0,8, est prise entre 5 et 0,8. Donc, c'est le même exercice. انتم ما تدخلوش بعضكم في التابلو تنجموا تعملوا هكا سوم دي زيكس معناها تجمع هذوم الكل هو ديما الكاز هذه الاخرى نتاع التابلو ديما سي لا سوم دي زيكريك هذوم الكل تجمعوهم سوم دي زيكس او كاري هذوم الكل تجمعوهم سوم دي زيكريك او كاري هذوم الكل تجمعوهم سوم دي زيكس يكريك هذوم الكل تجمعوهم. N'oubliez pas de calculer les moyennes معناها الموين نتاع la moyenne des x ou la moyenne des y. دونك عندكم وكالكولي واحد الحاجات نتاعكم الكل دونك تعملوا تابلو صحيح وتعملوا مش مشكل هنا معناها تحطوا الاكس يكريك من الاول الاكس يكريك من الاخر ولا الاكس كاري ولا من الاخر اما جوست انتم تعرفوا كيفاش تحطوهم في الفورمول داكوغ. عندكم هذايا l'exercice هذاك كيف التابلو هذا معناها جوست ان تابلو حاطين التابلو من بعد الفورمول هذيك vous révisez à partir du deuxième fichier اللي بعثته لكم اللي فيه الفورمول هذه ناخذ ما في التابلو كيفاش نخدموه التابلو كيفاش تخدموه التابلو هذا بون التابلو هذا انا عطيتكم فيه لي دو كاز هذوما الاولانيين اكس و y قلت لكم احسبوا x كاري y كاري x y. الاكس كاري هي شنو هي هذه مثلا عندي الكولون هذه نتاع لي x 0.34 au carré تعطيني هذه 0.35 au carré تعطيني هذه 0.39 au carré تعطيني هذه 0.39 au carré تعطيني هذه. دونك لهنا كل وحده او كاري تعطيني هذوما بعد شنو نعمل لا سوم دي x au carré هذايا 0.11 plus 0.12 plus 0.15 تعملوهم تكتبوا التخوا شيفر ولا 4 شيفر après la virgule ولا دونك تجمعوا هذوما الكل دونك هذه الاولى مع هذه مع هذه مع هذه مع هذه مع هذه نلقى لا سوم دي x كاري les y carré donc 2,8 au carré 1, تعطيني هذه 1,9 au carré تعطيني هذه 3,3 au carré تعطيني هذه et ainsi de suite ومن بعد نجمعهم هذوما 7,84 plus 3,61 plus 10,88 89 plus 31,36 نجمعهم الكل نلقى هذايا ومن بعد اكس y دونك هذه في هذه تعطيني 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 هذه دونك الكل on fait le produit des x y كل لينية واحدة من بعد نجمعهم هذايا الأولى هذايا 0,952 plus 0,665 plus 1,287 plus 2,184 تجمعهم الكل تلقاهم هذه. من بعد شنو تحسب انت؟ تحسب لا موين دي زيكس هي لا سوم دي زيكس هما هذوما الكل مجموع هذوما 3,46 sur le nombre des x اللي هما 8 لهنا 3 وزوز 8 تلقى لا موين دي زيكس لا موين دي زيكري هي لا سوم دي زيكري هذيا معناها الكل sur 8 هذوما. من بعد تمشي هنا يطلب كان ما طلبش لي بارامتر ولا لي بارامتر تاع لي كويفيسيون تاع لا droite de régression linéaire ولا لا droite des moindres carrés طلب directement le coefficient directeur هو الفورمول نتاعو covariance xy sur sigma x fois sigma y كما الفوق نفس les formules juste هذوما محطوطين في الفورمول. Donc 1 sur n, somme des x, y, i moins x bar fois y bar, sur racine carrée de 1 sur n, la somme des x au carré, x i au carré moins x bar au carré, fois la racine carrée de 1 sur n, la somme des y bar au carré moins y i au carré moins y bar.
حطوهم تعوضوهم في الفورمول وتحسبوا بشوية باش تلقاو من بعد ça dépend انتوما اش تلقاو كان لقيتوه قريب للصفر راهو لاجوستمون تاعكم il est de mauvaise qualité كان لقيتوه قريب للان معناها لاجوستمون تاعكم il est de bonne qualité il est كان compris entre 0,5 et 0,8 معناها لاجوستمون est de qualité moyenne وشوفوا كيفاش معناها vous allez interpréter مثلا لهنا كي تبدا la liaison elle est positive, donc x et y varient dans le même sens. Y augmente quand x augmente. Et diminue quand x diminue. Le coefficient de corrélation il est positif. A ou B qui des valeurs négatives ou des valeurs positives. A une valeur négative, le cours quand elle est décroissante. واضح مادام جاي يمكن l'exercice numéro 1 كان باش ترجع الآن اللي هو الآن هذا الأولاني بالكل نسألك بعد ما عملنا الجي علاش تعاود رجعت تحسب بالاف نورمال الأولى اللي ماهيش كوريجي هذه بعد ما عملنا الاف كوريجي خاطر لازم تقد ولا دونك لازمك تعمل كوريجي باش تلقى اما انت رجعت بعدين في الكالكول بالاف اي نورمال خاطر الاف اي كوريجي بربي كان طلبوا منكم هيستوغرام ولا هكا تعملوا بالاف اي كوريجي معناها الاف اي كوريجي سي بور لا ريبريزونطاسيون غرافيك seulement pour la représentation graphique معناها ما تنجمش تخدم بها ديك لا ارجع شوف الكور نتاعك ما عندكش حتى فورمول فيها تحسب بالواحد تحسب بالاف اي تحسب بالاف اي اما من بعد تولي عندك مثلا كي يبدا عندك ما عندكش الميم افكتيف تولي عندك تحسب بالموين اريثميتيك بونديري خاطر انت بعد شنو زاد تحسب بها الاف اي بالموين اريثميتيك بونديري معناها ترجع تحسب معناها خاطر يولي عندك ما عندكش ما عادش نحكيو على في الموين والواحد ما عادش نحكيو على الاف اي كوريجي les amplitudes des classes elles sont égales ولا نحكيو على l'effectif اسكو في البوبولاسيون مثلا الكلاس نتاعي هذايا لهنا شوفوا عندي الفريكونس 0.5 هذوما 0.3 0.5 ما عنديش لو ميم افكتيف ما عنديش لو ميم نومبر في وسطهم دونك نحسب بالموين اريثميتيك بونديري D'accord, ok. Donc, le FI corrigé comme fait la représentation graphique. D'accord. Ou à propos de l'interquartile, حبيت نسألك الفورمول هي Q3 moins. أنا كيما عندكم في الدرس normalement. Quartile هو Q1, il correspond à 25%. Premier quartile, معناها un quart. Troisième quartile, l'écart interquartile, Q3 moins Q1. وتحسبوهم. يبدا عندكم لو تابلو هذا اللي هنا كيما في الدي اس انتوما. يا اما vous déterminez graphiquement تمشيو تحسبوا معناها simple la détermination graphique خاطر les amplitudes elles sont toutes égales donc تحسبوا اللي قبلها donc مثلا الاولانيه هذيك F2 F1 plus شطر la fréquence نتاع F2 باش تلقاو هذيك 45% من اللون والا تنجموا تحسبوا كونكم زوج صحاح نحسب الجرافيك ولا حدا يعمل انتربولاسيون لينير كيفاش تحسبوا بالانتربولاسيون لينير الانتربولاسيون لينير معناها اللي ما يعرفش يطلع بالجرافيك يحسب بالانتربولاسيون لينير الانتربولاسيون لينير كيفاش تحسب بها خاطر لو بوين ماهوش ظاهر ديريكتومون سور لو جراف مثلا عندكم هذوما تمشيو للغران اف هذايا اف كومولي 300 البورن سوبيريور ديما عندها ليماج هذايا 0.25 400 عندها 0.55 600 عندها 0.90 1900 عندها 1 في الاف كومولي الكولون نتاع اف كومولي طلع لنا لي زيماج دو سيغتان بوين اللي احنا من بعد مثلا هاكا نجموا نحسبوا بهم مثلا لهنا تشوفوا في الكيستيون نتاع لو بروميير كارتيل هاكا قال لك déterminer directement du tableau 0.25 donc l'image نتاعها Q1 égale 300 dinars
Le premier quartile il correspond à un quart, 0,25 على نجي في الاف cumulé نلقاها directement في التابلو. Donc, Comment ça 55. les premiers quartiles il correspond معناها Q1. Q1 معناها égal un quart قداش 1 sur 4 معناها 0,25. 0,25 نجي نرجع للتابلو كي لقيت هالفالور حاضره ناخذها طول. مثلا 0,25 اما ديما ليماج من الاف كيمولي. دونك تحطوا الكولون نتاع الاف كيمولي وترجعوا البورن هذايا سوبيريور هذايا نتاع الانترفال ولا الكلاس نتاعكم تجي ليماج دو 300 هي 0,25. مثلا كان انا جيت نلوج باغ اكزومبل على 0,55 باش نحطها في انتربولاسيون لينيير ولا هكا نعرف ديريكتومون اللي 0,55 هي ليماج دو 400 ولا 0,90 égale l'image de 600. مثلا إذا كان باش تحسب par interpolation qui dépend نحطهم des bornes supérieures des bornes inférieures. وردوا بالكم في الكالكول نتاع عرفوا شوفوا كيفاش نحسبوا الانتربولاسيون لينير هذه إلا هذه مع هذه إلا هذه وهي إلا هذه مع هذه إلا هذه خاطر شكون اللي غلطت فيهم زاد في البدايات معناها vous devez checker des points. Donc, l'exercice. مادام فما حاجه في الكيستيون 4 انا كي عملت الكالكول الكل كي باش تعمل الكومباريزون نتاع البروغريسيون دو شيفر دافير والديبانس الشيفر دافير نلقى الاف 0.98 باسكو انت حطيتها 89 وبرشا مرات عاودت تحسبها مش الغلطه فوت دو فراب ولا حاجه. على اي عملت الكومباريزون 98 الثانيه اي في عوض ال 89 لقيتها 98 هذوما لقيتهم لي ميم شيفر هكا اي لي ميم شيفر اما نلقاها 98 كيما قلت لك. باهي هذه شوفوها افيريفي انا نورمالمون عاودت حسبتها مي باش تزيدو شوفوها افيريفي 122,58 هذوما لقيتهم هكا صحاحه نعمل كان الاخرى ولا نعاود ليه مش 122 فوق الكاف باهي دونك 416 479 أنا هاي عاودت حسبتها لقيتها 122,58 بون زيد شوفها سي با غراف زيدو شوفوها أنا عاودت حسبتها لقيتها كيف هذوما لي شيفر نورمالمون هما تابلو دونك لي شيفر هما اي خاطر انا حطيت ديريكتومون تابلو في الكالكولاتريس وبراتيكمون خرجت حتى الريزولتا من الكالكولاتريس معناها هذا التابلو نتاعك الكل حطيته حتى هنا التابلو هذا صحيح راني حسبته بالاكسل معناها مش هي الغلطه من انت تتاكد اسكو فوت دو فراب ولا بون كاين فما بوتيت غلطه بوتيت لهنا او نيفو هذوما بوتيت فما شيفر لهنا غلط ولا هكا عاودوا احسبوها هذا مي سو تابلو لا هذايا صحيح على خاطر حتى من بعد معناها جي فيريفي بال sur le graphe بالl'équation هذوما معناها طلعتهم منهم هي ديجا التابلو في الكالكولاتريس خرج لك الا والبي ولي سوم الكل والاكس بار والايكاي بار وكل شيء جون كي تحكم بايكواسيون ولا كالكول ولا حاجه تطلب ديريكتومون هو يخرج لك الريزولتا
اما بكشي نحطي غلطه في التابلو ولا حاجه. كان فما لهنا من فترة يستصغار في لهنا ما خاطر حتى هذا أنا حسبتهم مش مشكل سي با غراف انه في شفتوا لو برانسيب ان توكا هذا الاكزرسيس بديت شويه خاطر فيه دي شيفر ياسر كبار ثم مش باش يجيكم دي شيفر اوسي معناها امبورطون مش لازم حتى اللي معناها اللي تحسب نورمال تنجم فيسا تحسبهم مش باش يجيكم معناها دي فالور هكا كولوسال كيما هذا الاكزرسيس هذا دونك هذا شنو الاكزرسيس سي عملنا l'entreprise هذيا في عندها des dépenses en publicité وعندها un chiffre d'affaires. Les dépenses en publicité et au chiffre d'affaires هذوك مزوز par rapport معناها l'évolution نتاعهم par rapport aux années. هذوما الجوز كنت نجم نحطهم sur le même graphe. هذوما هذي وهذي. Mais ما حطيتهمش علاش على خاطر la différence elle est énorme بين les dépenses هذوما en publicité اللي هما 2100 و 900 هذه 980 000 معناها باش يجيني واحد لهنا نكورب لهنا بلات والاخرى باش تجيني الفوق بالكل دونك جي بريفيري نحطهم sur de graphes différents لهنا مي لو كان جات بيسكو عندي اللي هما زوز en fonction des mêmes x des mêmes valeurs de x اللي هما لي زاني هنا كان جاو قراب لبعضهم نجم نحطهم فما حتى مشكل نحطهم دو نواج دو بونس sur le même graphe بديو نعمل جوريلي لي بوان بين بعضهم باش معناها نبدل لي كولور pour différencier les nuages de points فهمتوا من بعد اش قال لي هو هنا عندي لا دي ام سي هذايا طلعت لها عملت التابلو فوق شاك معناها هذايا ايفولوشن دي ديبونس وايفولوشن دو شيفر دافير دونك كل واحده عملت التابلو نتاعها وطلعت كيف لا موين هكا اكس واي لهنا لي اكس هما لي زاني لي زيغريك لهنا هما لو شيفر دافير اكس كاري معناها اكس كاري اكس لي زاني او كاري من بعد لي زيغريك هما لو شيفر دافير او كاري ومن بعد لي اكس واي برودوي شيفر دافير فوا اني ومن بعد نعمل لي سوم دي كولون هذوما الكل في الاخر نحسب لا موين دي اكس لا موين دي اكس هي لا سوم دي اكس اللي هي sur 7 la moyenne des y هي la somme des y sur 7 le nombre des valeurs y من بعد الA الفورمول نتاعها هاي لهنا نحسب قداش عندي الA معناها الكويفيشن دو لا droite كويفيشن ديريكتور البي كيف نطلع البي تشوفوا لهنا البي اللي معناها عندها une valeur négative la droite des moindres carrés A fois x moins b هاي هذايا الار الفورمول نتاعو covariance sur sigma x fois sigma y تحسب لي هذا الكل دونك لقيت 0.99 من بعد البي ام سي نتاع الشيفر دافير هذيك البي ام سي نتاع ديبونس اون بوبليسيتي l'opération est à refaire. لازمكم تعوضوها باش تعملوا une deuxième droite نتاع chiffre d'affaires y هذه نتاع الشيفر دافير دونك هذايا دونك الشيفر دافير نعاود لا ميم formule donc قداش عندي les années les chiffres d'affaires au carré les y carré xy وبعد نطلع قداش عندي دونك هذيك واحده نتاع هذيا نتاع هذوما نتاع dépenses en publicité x y donc x année y dépenses en publicité x carré هذوما كل واحده au carré من بعد نجمعهم مع بعضهم نلقى هذه y carré y هذه au carré هذه au carré هذه au carré هذه au carré donc من بعد نجمعهم مع بعضهم و x y c'est le produit x fois y كل واحده هذه في هذه في هذه بعد نجمعهم الكل مع بعضهم la moyenne des x هي هذه somme des x sur le nombre de variables x ou la moyenne des y كيف من بعد نحسب ال a ال b formule نتاعها نكتب l'équation de la droite ونطلع le coefficient de corrélation linéaire باش نعرف la qualité de l'ajustement donc عملتهم pour a et b بعد هذا هنا عندكم صورة droite de régression linéaire ما حطيتلهاش la formule هنا
من بعد قال لك احسب لي le chiffre d'affaires, estimer les dépenses publicitaires à consentir pour atteindre 1 million d'euros de chiffre d'affaires. Comme chiffre d'affaires, cette estimation, je m'en ai 1 million d'euros de chiffre d'affaires, on a un chiffre à la droite d'un chiffre d'affaires, on a y égale 1 million d'euros. Donc, on dit l'équation de la droite, on a x, x intérêt, donc on a l'équation de la droite, y, je te lis 1 million d'euros. كي نرجع للتابلو ولا باغ اكزومبل هنا نشوف لي شيفر دافير نتاعي ما خلطتش ال 1 مليون دورو دونك ال 1 مليون دورو سي اون فالور استيمي سي اون فالور فيتور اللي انا مازلت ما خلطتهاش نحب نعرف مثلا وقتاش باش نخلط لها هذيك ال 1 مليون دورو عندي الاكس هما اون فونكسيون دي زاني دونك كي نبدل y ايغال 1 مليون دورو في الدروات هذه تولي 1 مليون بلس الفالور هذيا نجيبها معها هنا et je divise par هذايا 14 مليون هذايا الكل قداش نلقى 2006,08 دونك مدام سامحني تنجم تقولي بالفورمول شنو الارقام بالفورمول يعني جون وكال 14 كيف تعوضهم بي ما نعرفش فورمول معناها ليه هذه سي لا دغوا دي موندغ كاري هذوما الاو والبي اللي انا لقيتهم هاي هنا الفورمول شفتهم كي حسبت الأ أنا داكور معناها انت y est égal à x plus b هذه أنا من عملي الأول لا droit des moindres carrés la droit des moindres carrés pour le chiffre d'affaires الأ هي هذه هاني حسبتها الأ هذه والبي هي هذه من بعد كتبت l'équation de la droite des moindres carrés كيف عملت la même opération pour les dépenses الأ هي كتبت y en fonction de A et B الA هي والB هي خاطر كبار شوية les valeurs de A et B وكهو مش معناها هذوكم ce sont les équations اللي أنا لقيتهم من بعد جيت عوضت ال 1 مليون دورو في l'équation اللي لقيتها نتاع الشيفر دافير هاي l'équation لقيتها الفوق نتاع الشيفر دافير حطيت y égale 1 مليون دورو من بعد ال 1 مليون دورو جبت لها هذه بلس معناها هذيا أهو où j'ai divisé par l'A, 14 343,89 et 2006,8. Donc, qui a fait droite le chiffre d'affaires. C'est l'équation de la droite, droite de moindre carré le chiffre d'affaires. Donc, je dois faire le droite des moindres carrés des dépenses. Malgré en demi chiffre d'affaires, tu 1 million d'euros. Donc, pour X, mais là où j'ai directement à les dépenses, on a un chiffre d'affaires en fonction des années ou les dépenses en fonction des années. Donc, nous avons le chiffre d'affaires, nous avons l'année ou l'année, nous avons l'équation de dépenses, c'est l'équation des dépenses. Donc, le X, c'est 2006,08, nous avons l'année, on a le Y égale 2099 euros. Donc, cette estimation est plus ou moins fiable puisque la valeur du chiffre d'affaires choisi est proche de la valeur qui la précède dans le tableau. Donc, les équations relatives au DMC entre chiffre d'affaires et année et dépenses et année demeurent valables. Allez, l'estimation elle est fiable ou elle est. Oui, elle est plus ou moins fiable. على خاطر كي نرجع للتابلو نتاع الشيفر دافير هذا نلقى اللي اخر فالور في التابلو قريبه كمان من 1 مليون دورو 970,775. كان جيت باغ اكزومبل لهنا عندي هو طالب مني 1 مليون لهنا عندي اخر فالور 100,000 اورو بلوز او موان فيابل elle est plus fiable معناها خاطر الدروات عندها ان كومبورتمون هكا مثلا لهنا هذايا لهنا عندي انا توا جو في استيمي اون فالور لهنا جو في باش نلقاها الفالور مدام سامحني à peu près 1 million هاك نعم
علاش الاكس اللي قيلاه دونك اوغ هو طلب منا كان شيفر دافير معناها لي دو تلوج على لي دو هو قال لك estimer les dépenses publicitaires à consentir pour atteindre 1 million d'euros de chiffre d'affaires. انا كي نبدل في الجراف نتاعي نلقى لاني عطاني chiffre d'affaires نلقى لاني alors que هو قال لي tu dois chercher les dépenses à consentir. Donc باش نلقى les dépenses يلزمني الفالور نتاع l'année هذيك نمشي نحطها في l'équation باش نلقى dépenses. فهمت؟ اي داكور فهمتك ميرسي. خاطر dans ce cas ينجم par exemple إذا كان عندي مثلا الإكس والإيغريك هما ديجا الكوريلاسيون بيناتهم هما ببعضهم ما فماش en fonction de حاجة مثلا كيما قبيله consommation revenu l'exercice هذاك numéro 2 يقول لي مثلا estimé pour un revenu معين عندي التابلو نتاعي يقف حتى السيري نتاعي يقف حتى 700 يقول لي estimé la consommation pour un revenu de مثلا 900 مثلا دينار مش حاطين اليونيتي كان ما حطولكمش 200 ما تخبطولوش دونك pour 900 قداش عندي ديريكتومون انا عندي لا كونسوماسيون en fonction du revenu donc نحط في l'équation ديريكت نبدل x ب 900 ونحسب نلقى ديريكتومون la consommation sauf que لهنا عندي chiffre d'affaires en fonction des années ou les dépenses en fonction des années donc نمشي في l'équation تاع chiffre d'affaires نحط 1 million d'euros نلقى الاكس باش نلقاها c'est une année l'année هذيك نمشي نعوضها في l'équation تاع les dépenses خاطر هو طلب مني قال لي شنو هما les dépenses قداش معناها les dépenses نلقى 2099 euros كي نرجع للكورب نتاعي قلت لكم هنا 2006 كان طول جو في برولونجي لا دي ام سي هذه نتاعي لهنا باش نلقى ابوبري هكا قريبه ل 1 مليون دورو قلت لكم سوني با مثلا لوجيك انه يجي يقول لك مثلا لازمكم تعرفوا تخمموا معناها هذه لو موديل ماتيماتيك انتم تعملوه باش تعملوا بيه دي بريفيزيون ولا باش تحسبوا بيه سيغتان فالور اللي ما عندكمش مي عنده دي ليميت معناها فما حاجات ماهمش لوجيك مش كل شيء هو كان باش نعطيه مثلا انا نقول له استيمي لي ديبونس مثلا باش نولي en 2006 عندي مثلا 10 مليون دورو سو ني با لوجيك علاش خاطر شوفوا انتم 2006 لهنا 10 مليون دورو شو الكورب حتى لهنا وين باش تطلع الفالور جي الفوق بالكل باش نخرج من الاكران انا الفوق دونك هذايا تشوفوا لا توندونس انتم نتاع لا دروات لا دي ام سي تمشي هكا ما تخلطش حتى الفوق تخلط شيفر مشايع على الفوق دونك لو بوين هذاك ما عندوش لا توندونس اللي هو ماهوش بعيد برشا لهنا شوفوا ليفولوسيون تصير مش ديريكتومون نقص دونك جو بو با استيمي انا en 2006 10 مليون دورو مثلا كان عطيتكم 2006 نقول لكم قداش مثلا باش نلقى مثلا فهمتوا معناها والا مثلا يقول لكم يعطيكم كان 10 مليون دورو 10 مليون دورو وينجم هو مثلا يعطيه لكم تولي مثلا بعيده برشا خاطر مثلا كان انا مثلا مش en 2006 مثلا نقول لكم كان 1 مليون دورو نعطيكم 10 مليون دورو 10 مليون دورو الكورب باش طويل برشا باش تخلط انت 10 مليون دورو خاطر الفالور ياسر بعيد على هذا دونك باش تخلط الكورب لهنا 10 مليون دورو لازمها تزيد تطويل دونك تبعد باش تعطيني une estimation باش تقول لي مثلا en 2050 ولا 2100 باش تخلط 10 مليون دورو اللي هي سوني با تري لوجيك على خاطر نجموا يدخلوا دوتر بارامتر في en jeu تنجم l'entreprise تبدل الاستراتيجيه معناها بعيده لي استيماسيون قد ما يصيروا معناها اقرب قد ما خير قد ما يبعدوا قد ما المارج ديغور تكبر فهمتوا واضح ديما نتوما اذا كان pour une estimation تشوفوا لو غراف هذايا وتشوفوا كيفاش معناها vous allez prolonger مثلا يقول لي مثلا في قلت لكم 1 مليون دورو يقول لكم 10 مليون دورو ديريكتومون لهنا 10 مليون دورو بعيده على 900 هذايا 80000 دونك باش تجيني لاني ياسر بعيده في تقولوا انتم فما اكثر مارج ديغور فما
مثلا البريس نجم تبدل الاستراتيجي نتاعها على البيريود دو طون ياسر معناها طويله دو فاسون انه الاستيماسيون تاعنا تنجم تكون فيها اكثر اون فيت هي سيت استيماسيون. من بعد قال l'équation de la droite peut-on estimer le chiffre d'affaires auquel on peut s'attendre si l'entreprise augmente son budget publicitaire jusqu'à 3 000 euros justifié. Donc, الجروب هذايا les dépenses en fonction des années, هذايا l'évolution des dépenses. ونجي نقول انا elle va dans les dépenses 2002. Donc باش يقول لي انا elle va augmenter les dépenses نتاعها jusqu'à 3 000 euros. 3 000 euros شوف وين باش تجيني دونك هادي تجيني فوق بالكل بعيدة كومبليتمون. دونك دغوات كيف لو ميم كا كيما قلت لكم قبيله. دونك باش تجيكم كي تختار فالور بعيدة برشا على لي فالور نتاعك اللي عندك انت اقل فالور توا انا عندي في مثلا في التابلو نمشي ونزيد زادوا 1999 ومن بعد عدينا ل 2000 ومن بعد عدينا ل 2001 2002 باليورو جماعه مش معناها مره يزيدوا 1 يورو مره يمشيو 3000 euros ما فماش نفس لي ميم توندونس نو. الكورب نتاعي كيف دونك جو ne peux pas estimer حاجه هكاك. Si l'entreprise augmenterait son budget publicitaire à 3 000 euros, l'équation de la droite de DMC relative aux dépenses ne serait plus appropriée. 3 000 euros dépasse largement la valeur qui est la présente dans le tableau, d'où la valeur prédite ne serait pas exacte. واضح؟ باش نختار معناها يلزم يا نختار بيريود قريبه وقت قريب باش نعمل استيماسيون دون لو فيتور ولا هكا ولا حتى قبل مثلا نختار حاجه جوست قريبه شويه قد الاستيماسيون نتاعي تكون اكزاكت. هي سي توجور اون استيماسيون ماهيش معناها سي با اون فالور ريال. دونك اما الاستيماسيون نتاعي قد ما هكا تكون بلوز اكزاكت معناها بلو ريبريزونتاتيف نتاع اما قد ما نبعد دان كو هكا تبدا عندها اون توندونس تمشي مثلا تزيد كل مره 100 200 لهنا 1 اورو 2 اورو ومن بعد نجي دان كو نعطيها ديريكتومون نقولها زيده 1000 اورو فالمره ما يجيوش هكاك لي استيماسيون. وانا عندي اون بليس انا عندي كو مثلا 5 فالور مثلا لهنا مش 5 دونك 2 3 5 مثلا في الميتيو باش نعملوا اون استيماسيون مثلا دي سيري لا يعملوا يحسبوا ولا معناها كل يبدا عنده بليزيور شيفر معناها الكورب ولا كيفاش الوسيل وتزيد وتطلع معناها بور بوفوار بريفوار مثلا بعد 100 عام قداش باش تولي. دونك نحسبوا عندهم ليسته طويله مش هكا بارتير دو سيت فالور يقول هيا جو في استيمي ومن بعد نزيدها دان كو هكا تولي ميم با ليكواسيون دو لا دروات اللي كان لي بلو فالابل معناها قادر تحسبها des valeurs اللي هما يزيدوا بال100 يزيدوا بال200 يزيدوا بال50 وبعد داكور. هذا الاكزرسيس الاخر هذاك بلغ في natalité en fonction du taux d'urbanisation, entre comme taux de natalité, taux d'urbanisation, وهذوما les pays اللي عندهم قد ما يكبر taux d'urbanisation قد ما taux de natalité. Donc هذا التابلو نتاعي xi au carré yi au carré xi yi somme des xi yi من بعد كيف la moyenne des XI, des XI sur le nombre total de pays, N, KDI. Oui, donc هي تعطيني l'équation هنا. Quel que soit le champ que je n'active comme l'équation,
تحسبوا انتم كيما قال لكم في l'équation YI égale bêta 0 plus bêta 1 XI plus EI. EI, il représente les écarts par les points, l'écart par rapport à la droite de régression linéaire. انتم ما تحسبوش في الموديل mathématique ما فماش EI. معناها le modèle mathématique c'est une droite parfaite. Donc EI تتمحى EI هذا يتزاد par rapport بعد il fait le droit de régression linéaire l'écart اللي احنا on va l'annuler. Donc باش تحسبوا البيتا 1 والبي 0 البيتا 1 الA والبي 0 هي اللي juste des actions on va faire. مدام سامحني البيتا 1 هو الA والبي 0 هي البي ولا هو يقول لك ولا كيف؟ حتى عندك لهنا استنى الحاجة اللي بحدها الإكس ديما هي الأ multiplié par x plus valeur وحدها هذيك هي البي فهمت؟ هي الإيكواسيون y égale ax plus b هي الإكس هنا الإكس هاي لهنا دونك الحاجة اللي ملتيبليي بالإكس هذيك هي تعوض الأ بلس الكونستانت هاي اللي هنا بي 0 اللي هي بيتا 0 اللي هي بي فهمت؟ ما فهمتش عندك y égale bêta 0 plus bêta 1 fois xi. L'équation de la droite de régression linéaire, c'est une équation de droite affine. اللي هي y égale ax plus b. لهنا ax plus b كيفاش باش نعوض مع y égale ax plus b y égale x. هاي bêta 1 fois x. bêta 1 هي تعوض الa puisque ax plus b plus b, le b est bêta 0, c'est une constante. Le EI, ce sont les écarts. Le point قداش l'écart par rapport à la droite de régression linéaire. اللي هو في الموديل mathématique اللي احنا نلوجوا على la droite des moindres carrés, EI est égal à 0, on va annuler l'écart. Réellement, l'écart هذا il correspond à l'image de point هكا هنا معناها on va régresser. معناها شنو تشوفوا في الكور هكا عندنا الEI هذاك l'écart معناها شنو donc on va l'annuler احنا هذا الدروات نتاعنا باش قلنا YI égale bêta 0 plus bêta 1 fois XI. البيتا 1 هي الA البيتا 0 هي الB. علاش البيتا 1 هي الA؟ على خاطر multiplié par X لهنا plus bêta 0 اللي هي الكونستانت. داكور فهمتك سي بون. واضح؟ اي واضح فهمتك ميرسي. بعد تعاودوا البيتا 1 اللي هي الA من بعد نمشيو نحسبوا البيتا 0 وكيما باش نحسبوا البي معناها دونك نلقاو هذه من بعد نعوضوا البيتا 1 والبيتا 0 في l'équation هاي moins 0,399x plus 42,99 ونمشيو لهنا on a tracé لهنا la droite de régression linéaire. شوفوا les points لهنا بعاد على بعضهم mais quand même pour réduire les écarts au maximum les écarts donc moins هذه معناها la plus adéquate معناها بتبعد فيها la droite de régression linéaire. من بعد قال لك في la troisième question estimer les taux de natalité pour des taux d'urbanisation x1 égale 40 ou x2 égale 45. كان نرجع لهنا نشوف في التابلو نتاعي 40 و 45 هاهم هنا موجودين لهنا مانيش باش نلوج على دي فالور فيتور اللي انا ما عنديش باش نلوج على دي فالور فيتور معناها باش نلوج على حاجات موجودين في الدروات sur la droite de régression linéaire. Donc pour x égale x1 égale 40 donc taux d'urbanisation نمشي نختار في l'équation de la droite هذايا ونحسب نبدل juste x1 بال 40 y1 نحسب ال y1 donc نشوف لهنا 40 تعطيني à peu près 27
هاكا لهنا نلقى 27 من بعد x2 égale 45 كيف نعاود نجي في l'équation نحسب 2 45 نعاود ونحسب y2 donc 45 باش تعطيني قداش 25 45 لهنا هيا بالضبط هاو البوان تعطيني هنا 25 كيف أنا ça dépend إذا كان عندكم حاجتين en fonction de حاجة donc تحسبوا واحدة زوجها الأخرى إذا كان عندكم directement كما لهنا l'équation واضحة حاجة en fonction de حاجة قال لك لوج على taux de natalité pour x égale deux valeurs معناها deux valeurs de x نحسبوا directement خاطر l'équation واحدة معناها عندي équation واحدة نجم مثلا في un nuage de points نقول لكم وقتاش les deux nuages de points هذوما معناها وقتاش deux valeurs vont être égales مثلا واحدة مثلا معلش quel que soit le nuage de points تولي عندكم deux équations de droite تحطوهم قد قد معناها هذه إيجال هذه وتطلعوا الإكس puisque هما يبداو معناها elles sont معناها en fonction du même x donc الإكس هو اللي يتبدل تحسبوا un seul x donc هذاك ولا la signification des éléments عندكم هنا CI égale pour deux variables statistiques observées CI le coût d'entretien du véhicule I et KI le nombre de kilomètres parcourus. Donc, CI le coût d'entretien, le nombre de kilomètres parcourus par le véhicule. Donc, on a un ajustement linéaire, avec A égale 0,5, on a les valeurs réduites. B égale 42, C égale 120 ou K égale 15 000 km. Quelle est la signification de chacun des éléments donnés? Donc, la signification des éléments, donc c'est l'entretien moyen d'un véhicule pour un kilométrage moyen, K égale 15 000 km. Donc, ou le K, ديما الحاجة اللي فيها moyen معناها coût moyen, kilométrage moyen. Donc, K est le nombre moyen de kilomètres parcourus par le véhicule. A, ديما قلنا A, c'est toujours un effectif marginal, puisqu'on parle de coût, donc c'est le coût marginal d'entretien d'un kilomètre avec A expliqué égale 0,5, B expliqué égale 42, si K égale 0, donc si K égale 0, je te redonne le B, donc CI, c'est le coût fixe d'entretien d'un véhicule s'il ne parcourt aucun kilomètre. Donc, CI, dans ce cas, 42. Donc, il y a le KI, إذا كان الكهرباء نتاعي ماهيش قاعدة تمشي. Ça ne veut pas dire اللي أنا مانيش نصرف عليها. Quel que soit أي حاجة, puisque نكتب حاجة en fonction de حاجة فما un coût, un certain coût. Le coût فما un coût fixe. حتى لو كان اليوزين ما تخدمش، حتى لو كان الكهرباء ما تمشيش، فما ان كو فيكس انا باش نصرف الكهرباء هذه حتى لو كان هي قاعده في الجراج مش قاعده ماشي فيها بالكل نصرف عليها في الانتروتيان نتاعها. دونك وقت اللي تبدا الكا اي هذايا الكيلومتراج معناها الكيلومتر فما حتى كيلومتراج دونك الكهرباء ما تمشيش. دونك عندي كمان ان سارتان كو الكو هذاك هو اللي ريبريزونتي بار اللي تيغال le B est égal à 42, donc c'est le coût fixe d'entretien d'un véhicule s'il ne parcourt aucun kilomètre. Comme dit le B, c'est un coût fixe, axe A, c'est un coût marginal, effectif marginal, avec quel coût, on parle de coût, sinon c'est un effectif marginal qui correspond à avec un coût, à dit تكلف عليها l'unité, juste اللي بعد l'unité اللي قبلها. Donc, quelques petites définitions, مثلا هذوما يكون fixe. Les coûts variables, ils dépendent des quantités produites, salaire, impôt sur les bénéfices, consommation intermédiaire. Le coût total, c'est la somme des coûts. Le coût variable fixe, coût total.
coût moyen, aucun coût unitaire. Il se calcule en faisant 4 divisé par la quantité de biens. Cette lot, كل lot يتكلف عليها قداش. Donc, le coût total divisé par le nombre de lots. Le coût marginal, c'est le coût de la dernière unité produite. C'est le supplément de coût engendré par une production supplémentaire. Si la production va à Q0 à Q1 et si l'on nomme c'était le coût total, alors le coût marginal se calculera en faisant coût marginal égale coût total dans le Q1, l'unité T moins le coût total dans le Q0 sur Q1 ou sur la production de Q1 moins la production de Q0. C'est-à-dire, tout qui c'est un coefficient de la directeur à la droite delta x sur delta x sur delta y. Donc, tout le même, y2 moins y1 sur x moins x1. عليها le coût sur l'axe des ordonnées ou la production sur l'axe des abscisses. Y moins y1 sur x2 moins x1. Donc, ou le profil, مثلا une entreprise, وقتاش نحسوا نعرفوا l'entreprise نتاعنا قاعدة رابحة. Donc, كهو شكون عنده سؤال؟ Sinon, je vous laisse عادوا اعملوا les exercices هذوكم ثبتوا فيهم بالكدا صوروا تابلو بالصحيح كان جاوكم باش تحسبوا شكون عنده سؤال؟ اوكي ملا جو ليس بون كوراج وقتاش تعديو غدوه؟ 8:30. ستاتيستيك تعديو؟ اي اوكي بون كوراج اي بون شانس حاولوا تركزوا ساهل ماهوش صعيب دونك ان شاء الله تاخذوا دو ميور نوت خير من les DS. En tout cas, essayez de vous rattraper. غدوة أنا مازالوا لي quelques copies à corriger. غدوة اللي يحب يعرف نوته يبعث لي ميل. أعطي نوت نتاع DS. D'accord. Ok, mais là, je voulais bonne chance ou. Merci, madame. Salam. Salam.